صاحبه، ڏس تنهنجي منهنجي شادي ٿي وئي آ، پر تون مون منجهان خوش آهين يا نه؟ آئون خوش آهيان يا نه، اهو ته وقت ٻڌائيندو. پهرين تون هڪڙو ڪم ڪر، اتي منهنجو پرس پيو آهي نه، اهو کڻي الماڙي ۾ رکي اچ. پرس؟ ها. حاضر حاضر. هيلو، ها تون ڪٿي آهين؟ آئون تنهنجو انتظار ٿي ڪيان، جلدي اچ، آئون گهٽي ۾ ئي بيٺي آهيان، اچ جلدي اچ. ٺيڪ آهي. ڇا ڳالهه آهي پٽ، تو سوير کان وٺي فونون پئي ڪرين، خير ته آهي؟ چاچا، توکي خبر آهي نه پهرين به منهنجون ٽي شاديون ٿيون آهن ۽ جڏهن به منهنجي شادي ٿئي ٿي، الائي ڇا آهي جو گهوٽ گذاري ٿو وڃي. پٽ ائين نه ڪر، ائين نه ڪر، ڇو ته جي هينئر اسين تڪڙو ئي نڪاح ٽوڙڻ جي ڳالهه ڪنداسين يا تنهنجي شادي جي ڳالهه ڪنداسين ته ماڻهو اسان تان کلندا. ڪلهه ته تنهنجو نڪاح ٿيو آهي. پر آئون چاچا نٿي چاهيان ته منهنجي ڪري ڪير بيگناهه مري وڃي. مون کي طلاق وٺرايو. جي پٽ تنهنجي اها ئي صلاح آهي ته پوء اچ هن جي پيء سان ڳالهايون ٿا. اچو. ڇوڪري، ڪير آ توسان گڏ ڀلا اڄ؟ منهنجو چاچا آهي ۽ چاچا توهان کي ڪجهه ٻڌائڻ ٿو. ڇا ٿو ٻڌائڻ چاهي؟ جلدي ٻڌاء. بابا، اصل ڳالهه اها آهي. ڇوڪري جون. خبردار! تون ڇا ٿو ٻڌائين؟ بابا، آئون ٿو توکي ٻڌايان. هن ڇوڪري جون ٽي شاديون اڳي ٿيل آهن ۽ مون شادي ڪئي، آئون به ساڍي يارهين بجي مري وڃان ها، پر نه، آئون هن کي طلاق ٿو ڏيان، طلاق ٿو ڏيان، نه طلاق ٿو ڏيان. هي کڻ تنهنجو هار وري مون توکي وري. چاچا، منهنجو ڪو مقصد ڪونه هو توهان جي دل ڏکائڻ جو، ليڪن آئون ڇا ڪيان، آئون مجبور آهيان. جي اگر آئون ائين نه ڪيان ها نه. ته اڄ توهان جو پٽ به ائين ئي گذاري وڃي ها. بس الله اوهان کي خوش رکي منهنجي ٻچي جي زندگي بچائي اوهان وڏي مون کي سٺي خوشي ڏني آهي مهرباني الله اوهان کي خوش رکي. هلو چاچا. الله حافظ. جانو ڏي خبر اچي وئي. ها. ڪيئن ٿيو ڊرامو؟ ڊرامو فٽ ٿي ويو. ها. اڇا هي ڪير آهي؟ اهو ئي ته آهي جنهن جي لاء مون ڊرامو ڪيو هيو. اڇا اها ڳالهه آهي. ها اها ئي معنيٰ اهو ڪونه مرندو ائين؟ نه. اڇا تون.